دوستو، سبسکرائب کریں ہمارے چینل گدان ٹی وی کو اور کلک کریں بیل آئیکن پر تاکہ آپ دیکھ سکیں ہمارے ویڈیوز سب سے پہلے۔ خبر آتو ای احوال تروکا بلہ درناز۔ خف تینا چکبو، خبر آتے خف توبو۔ کل آن مست مر و خڑک ئنا خبر آک۔ اینو سہب ئنا صاف آ تم ماراپ ٹی جہاز اس پشہ اس ٹکر لگار، ہراڑان جہاز تباہ مس و پشہ نا بک اس پدام ہلک، اودے منگی تا استپال ٹی داخل کریر۔ کلغلی ٹی بیش کلتار ہڑتال کریر، پاریر کہ دا وار چلہ غا ننے گرم سوٹ و انگلش بوٹ تتوس، نن کاریم کپرون۔ اوفتا صدر اوفتے کہ گرم جل، امریکن سینڈل، تازہ و خیت و پگ ئنا اعلان ءِ کرے۔ سرخ ٹی استو اچانک دز اس گرفتار مس، اونا گانڈو آن کپ اس ڈڈکی، پیملک والو بورک کیس برآمد مس۔ سرخ ئنا پی سی اودے 2 گھنٹہ کانپکڑو و 1.5 لغت آن پد بری کرے۔ حاجی کے ٹی ایکسپائر کریم استعمال کننگ آن 22 برامی بے ہوش مسر۔ ہندا وجہ غان وزیر صحت فیئر لولی، چاندنی، گولڈ کریم، فائزہ کریم، سن بلاک و ایلو do و ایلو کریم آتان پابندی خلکنے۔ عوام آن گزارش ءِ کہ بیماری تان بچنگ کن تینے ڈالڈا، واسلین و خریش اٹ چرپ کیر۔ استو نن نیمہ غا رودینی ٹی 1900 گنڈوانجہ نا گنوک اس بجلی نا کمبہ غا لگا، پارے، کنے اگر کترینہ ءِ تتور، ای خود خوشی کروٹ۔ انسپکٹر چپل مونی اودے دلاسہ ترسا شیف کرے اور اودے مینٹل اسپتال ٹی داخل کرے۔ ونگو نا مش تیٹی ٹریکٹر اس گوگڑا ءِ غلط تس اور ہندا وجہ آن ٹریکٹر نا ٹائر آک بش مسر، گوگڑا نا مخ ٹی رغ اس تما۔ موسم نا خبر آک۔ گیج دغان ٹی لوڑ و دنز تو اوار خل ئنا پِر کرے، ہرانا وجہ آن کئی جاگہ غاک تباہ مسر و کئی بندغ آک لاپتہ ءُ۔ موسمیات والاک پارینو کہ سرخ ٹی بروکا یکشنبے آ بھاز یخ مرو، ڈگیک پاڷ ئنا جاگہ غا کلفی ایتور۔ ہندا یخ ئنا وجہ آن سرخ ئنا انتظامیہ اوفتے ہدایت کرے کہ تینا کوٹ آتیٹی ہیٹر خلیر۔ دمب ٹی اچانک پیسہ نا پِر کرے، بندغ آک اسٹ ایلو ءِ دکہ تسرہ، ہرافتے خبر تما کہ پیسہ آک نقلی اونو، اسٹ ایلو آن معذرات کریر۔ گوازی نا خبر آک۔ کلغلی نا مش تیٹی اچ آتا بیش تا نیام میچ اس مس۔ اچ آک کٹار، بیشک پورتکائی خلکر، پاریر کہ نن تو بے ایمانی مسنے۔ دا میچ نا مہمان خاص ڈگیس اس، کٹوک آ ٹیم ءِ انعام ٹی گونیس پگ ئنا تس۔ عزیز آباد ٹی کور آتا میچ اس مس، فٹبال نا جاگہ غا تینے لغت خلکرہ، اوفتا ریفری گنوک اس ئس، سیٹی خلنگ نا جاگہ غا لمہ نا کرینگ تسکہ تا۔ ہنداڑتون خبر آک پدام ہلکر، نما کل آن اللہ نا گیرام۔